اپݨے غم دی داستان سݨا سݨا کے تھک پیاں۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ میں اپݨے غم دی داستان سݨا سݨا کے تھک پیاں۔ اے روح دا بے وفا پکھی اݙر ونڄ اپݨے ݙیس دو۔ میں تیکوں ہر شاہین توں بچا بچا کے، واہ واہ واہ، کیا بات ہے یار۔ اے روح دا بے وفا پکھی اݙر ونڄ اپݨے ݙیس دو۔ میں تیکوں ہر شاہین توں بچا بچا کے تھک پیاں۔ توں ہک خدا دے در تے سر جھکا کے سرخرو تھئیں۔ میں ہر خدا دے در تے سر جھکا جھکا کے تھک پیاں۔ واہ واہ، کیا بات ہے۔ خدا دے در تے سر جھکا کے سرخرو تھئیں۔ میں ہر خدا دے در تے سر جھکا جھکا کے تھک پیاں۔ غزل میݙی دے شعر تے ستے ہوئے شیر جاڳ پئے۔ مگر ستی ہوئی قوم کوں جگا جگا کے تھک پیاں۔ واہ واہ۔ غزل میݙی دے شعر تے، غزل میݙی دے شعر تے ستے ہوئے شیر جاڳ پئے، مگر ستی ہوئی قوم کوں جگا جگا کے تھک پیاں۔ واہ واہ۔ اے دوستو، میں بے کسی دی لاش سر تے چائی وداں۔ ہائے ہائے۔ اے دوستو، میں بے کسی دی لاش سر تے چائی وداں۔ کوئی تاں میݙا ساتھ ݙیو، چلا چلا کے تھک پیاں۔ شباب دی ردا کوں چار ݙینہہ وی نہ ہنڈا سڳیا۔ شباب دی ردا کوں چار ݙینہہ وی نہ ہنڈا سڳیا۔ ٻڈھیپے دی لکار کوں ہنڈا ہنڈا کے ہائے ہائے، کیا بات ہے۔ ٻڈھیپے دی لکار کوں ہنڈا ہنڈا کے تھک پیاں۔ قدم قدم تے آسرے دی بھیک منگدا ہا جیڑھا، میں رات اوں بے درد کوں منا منا کے تھک پیاں۔ مہربانی، قدم قدم تے آسرے دی بھیک منگدا ہا جیڑھا، میں رات اوں بے درد کوں منا منا کے تھک پیاں۔ او دل دے در تے حسرتیں دے اتنے ݙیوے ٻال ڳئے۔ او دل دے در تے حسرتیں دے اتنے ݙیوے ٻال ڳئے۔ حشر دے ݙینہہ وی دوستو ٻجھا ٻجھا کے تھک پیاں۔ حشر دے ݙینہہ وی دوستو ٻجھا ٻجھا کے تھک پیاں۔ اڄاں وی ٻئی پلا میکوں آواز ہے اندر کنوں۔ میں مونجھ کوں ہنجوں دی میں پلا پلا کے تھک پیاں۔ اکھیں کوں سوجھلے دی کوئی کرن وی نہیں نصیب تھئی۔ اکھیں کوں سوجھلے دی کوئی کرن وی نہیں نصیب تھئی۔ میں چندر کوں زمین تے لہا لہا کے تھک پیاں۔ بھائی آخری ہک نظم سے، میں تھک، دل دا مریض ہاں، اتنا دیر میں کݙیں پڑھیا کائنی جتنا اڄ تہاکوں سݨوا۔